اچھا ویور، تساں سوچیندے پئے ہوسو کہ فیضان بھائی ہر وقت بیڈ تے کیوں آ ٻہندے؟ ویورز، بیڈ the مزہ اے ہے، تہاکوں پتہ ہے نا، جنی شادی تھئی ہوسی تاں اوکوں سب کوں پتہ ہوسی۔ یار میݙی وی شادی کرواؤ، میں کیندے نال شادی کریندا پیاں؟ مہک ملک نال؟ نہ نہ نہ، مہک ملک نہ، میݙی شادی کرویندی پئی نویں نویں چھوہر نال۔ اوئے ہوئے، چھوہر دی تہاکوں فوٹو ݙکھاواں؟ تہاکوں حالے نہیں ݙکھیندا میں، تساں میرے چینل کوں سبسکرائب نہ کروسو یار، سبسکرائب کرو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ویورز، اوئے ہوئے۔ السلام علیکم دوستو، امید کرنا کہ سارے دوست ٹھیک ٹھاک ہوسو۔ دوستو، میں ملک فیضان، تساں میرے یوٹیوب چینل تے پئے وے فیضان عمر ولاگ۔ تے فائنلی نا ویورز، اڄ شام the time تھی ڳئے۔ میں تہاکوں کجھ ویڈیو ݙکھایا سن صبح دا، اڄ میں تہاکوں شام دا سین چیک کروینا پیاں۔ ول ویورز، ٹائم تھیندا پئے کتنی؟ 3 وڄ کے 35 منٹ، 21 تاریخ تے ویورز، ٹائم تھیندا پئے 3 وڄ کے 35 ویورز، 3 وڄ کے 35 منٹ، سوری۔ تے ویورز، اڄ دا جیڑھا ولاگ ہے نا، بڑا کمال اور زبردست تھیوݨ والا ہے۔ تے تساں میرے چینل کوں لازمی سبسکرائب کر گھنو تے ول کرنے سے مزیدار اڄ دا ولاگ سٹارٹ۔ فائنلی نا ویورز، تہاکوں پتہ ہے کہ میں زیادہ فین کیڑھے بندے دا ہاں؟ بندے دا نا، چھوہر دا فین ہاں۔ اللہ دے بندے، تساں میکوں سبسکرائب نہیں وے کریندے، میں مہک ملک دا فین ہاں۔ ول ویورز نا، مہک ملک نا میری شادی کروینی پئی کہیں چھوہر نال۔ تہاکوں پتہ ہے کیندے نال؟ میں حالی نہیں ݙسیندا کیونکہ میری ویڈیو تساں پوری نہ ݙیکھسو۔ یار، اے فنی ولاگ بݨیندا ودا ہمی، تساں متاں سیریس سمجھو، تساں آکھو کہ فیضان بھائی واقعی تہاݙی مہک ملک شادی کروینی پئی، نہ گودا۔ کروینی تاں پئی ہے، حالی تک میں ݙسیندا نہیں، حالی تاں فنی ولاگ ہے میرا۔ تے یار، اڄ دا جیڑھا ولاگ ہے نا، میں تہاکوں ہساوݨ واسطے بݨیندا پیاں کہ کافی سارے ویورز پریشان ٻیٹھے رہندن کہ فیضان بھائی تہاݙی ویڈیو اچ مزہ نہیں آنا۔ یار، اڄ تاں تہاکوں مزہ ݙیویساں ہی ویڈیو اچ۔ تساں میرے چینل آپے لازمی سبسکرائب کریسو۔ ویورز، میرا نا پارسل آ ڳیا۔ کیڑھی چیز دا پارسل ہے؟ میں ہک پرفیوم منگوایا ہے، پرفیوم بڑا اعلیٰ کوالٹی ہے، اگر کہیں منگواوݨا ہو نا تو کوئی منگوا ݙیسوں۔ ویورز، میں منگوایا دراز ایپ توں۔ ویورز، ول نا ہݨے میکوں ابھی ابھی انہیں کال کیتی ہے، نمبر ہی آ ڳیا تے آکھے نے کہ فیضان بھائی تہاݙا پارسل آ ڳیا تے ونڄ کے نا اپݨے شہر چوں چا گھنو۔ تے ول نا میرے دوست پیسے انہیں کوں ݙے ݙتے تے ول میں وینا پیاں اپݨا پارسل چاوݨ۔ تے ہݨ ویورز ٹائم تھیندا پئے کتنی، ٹائم ݙیکھ گھنو، ٹائم تھیندا پئے 4 وڄ کے 43 منٹ، اوں ویلے 3:30، 3 وڄ کے 35 منٹ ہن، ہݨ 4 وڄ کے 43 منٹ تھیندا پئے۔ تے ول میں پارسل چا گھناں تے ولا تہاکوں ٻیا وی اڳاں دا ماحول ݙکھے۔ ساݙے گودے ٻیٹھن تھئے، انہیں کول اساں پیسے شیسے گھندے سے، ساݙے بھرا وی ہن، گودے وی ہن ساݙے۔ تے اے ساݙے سردار آئے ٻیٹھن، انہیں دا تہاکوں ناں پورا گھنو تاں پچھے تہاکوں پتہ لڳ ویسی کہ اے قوم دا ہے پیا۔ اے سردار شکیل خان گرمانی وی انہیں دا وݙیرا تکڑا ہے پیا، چنڳا جوان ہے پیا۔ کیا ناں ہے وݙیرا تیݙے دا؟ بشیر خان گرمانی۔ ہاں، جوان تکڑا ہے، کہیں کوں ونڄݨ نہیں سی ݙتا اڳوں۔ ہاں، پکھی پر ہی نہ مریندا ہئی۔ تساں ہووے نہیں ویتھا۔ سردار واسطے اساں روٹی چوائے سے، اݙے دوست روٹی چائی، وت تہاکوں پتے روٹی کیڑھی شے نال ہے۔ تہاکوں پتے۔ اوئے، اوجھری تے ویورز، اوئے ہوئے، کیا کمال۔ تہاکوں پتے ویورز، میں صبح دا ناشتہ کرنا رہنا کیڑھے کیڑھے چ مکھݨ نال، تے ول ساݙا جیڑھا ہݨ کھانا آیا پیا نا، وت دیسی چیزیں نال آیا پیا، اوجھری، آلو، دیسی چیزاں ویورز کھاوݨے۔ ول ویورز جیڑھی روٹی ساݙی آئی پئی ہے نا، مکھݨ نال مکھی ودی ہے، کوئی چس نہیں۔ رات دی اساں مکھݨ نال کھانے سے، تہاکوں پتے ٻکریاں دا کھیر پینا کھڑے بھرا ساݙا، رات نے 2 کلو کھیر پیتے سی، ساکوں پلوایا سی، چس لکھینے سے بند کر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ویورز، اوئے ہوئے، اوجھری چیک کرو، ماشاءاللہ۔ ویسے تاں بݨی دیسی ماحول پئی وی۔ چس تے نہیں پئی وی۔ شکیل خان، کیویں ہے سالن؟ الحمدللہ۔ چس ہے کو ہے نا؟ بہت اچھا، کمال اچھا ہے۔ جلدے پیسے ویورز۔ کھانا کمال بݨیا پیا ویورز۔